أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فصول في أصول التفسير دېگەن بۇ ئۇلۇمۇل قۇرئان، بۇ رىسالىچۇقنىڭكى، القواعد الترجيحية دېگەن مۇشۇ بابىنىڭكى، نېمىسى، قاۋائىدى تەرجىھىيە. بۇنىڭكى تەرجىھنىڭ قائىدىلىرى دېگەن 16 قائىدىنىڭ 11-سىگە كېپتۇق. الترجيح بالاستعمال العربي. ئەرەبچە ئىشلىتىلىش بىلەن تەرجىھ قىلىش. ئەرەبلەر قانداق قوللانغان بولسا، شۇ ئەرەبلەرنىڭكى قوللىنىشىغا ماسلىشىپ تۇرۇپ، ئۇنى كۈچلەندۈرۈش. المراد بهذه القاعدة أن الاستعمال العربي للفظة أو الأسلوب يكون دليلا في ترجيح أحد الأقوال على غيرها. مەقسەت بۇ قائىدىلەر بىلەن چوقۇم بىر ئەرەب قېرىنداشلارنىڭ بىر لەۋزىنى ئىشلەتكەنلىكى يا بىر نېمىنى، يا بىر ئۇسلۇبنى ئىشلەتكەنلىكى، ئۇ بىر دەلىل بولىدۇ-دە. چۈنكى ئاشۇ لۇغەت ئەھلى، تىل ئەھلى ئاشۇنداق ئىشلەتكەن بولغان، قانداق ئىشلەتكەن بولسا، شۇنىڭكى ئىشلەتكەن، ئىستېمالى بىر دەلىل، قائىدە بولغان بولىدۇ-دە. نېمىگە دېسە، سۆزلەرنى بىرىنى ئۇنىڭ باشقىسىغىچۇ بىر كۈچلەندۈرۈشتە. مەسىلەن، بىر كەلىمىنى قوللىنىش توغرا كېلىپ قالسا، ئىشلىتىش توغرا كېلىپ قالسا، بۇنىڭكى راجىھ يا مەرجۇھ ئىكەنلىكىنى، بۇنىڭ ھۆكۈم قىلىش ئۈچۈن، قانداق قىلىمىز؟ ئەمما ئەرەبچىدە مۇنداق، يا شېئىردا مۇنداق، مۇنداق كەلگەن. ياكى نورمال كالامدا، شېئىر يا نەسر كالام مۇنداق كەلگەن دەيمىز. شۇنىڭغا بىنائەنمۇ ھەم، سۆزلەرنىڭ بىرىنى باشقىلارغا تەرجىھ قىلىش جەريانىدا بۇ نېمە بولغان بولىدۇ؟ بىر ھۆججەت بولالايدۇ، دەلىل بولالايدۇ دەيدۇ. ومن أمثلة ذلك قوله تعالى: قال إنه يقول إنها بقرة صفراء فاقع لونها تسر الناظرين. ئايەت كەرىمىنىڭ ئاخىرى شۇ ئەنە. ئۇنىڭ مىساللىرىدىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىدىكى، قال إنه يقول إنها بقرة. رد ابن جرير قول من قال فاقع سوداء شديدة السواد. رەددىيە بەردى ئىبن جەرىر. بىر كىشىنىڭ سۆزىنى رەددىيە، رەت قايتۇرۇۋەتتى ئىبن جەرىر. بىر كىشىنىڭ سۆزىنىكى دېدى ئۇ كىشى. فاقع دېگەن گەپنىڭ ئۆزىنىچۇ سوداء شديدة السواد. ناھايىتى تۇم، شۇنداق قاپقارا. تۇم قارا دەپ مانا تەپسىر قىپتۇ فاقعني. بۇنى رەددىيە قايتۇرۇۋەتتى. چۈنكى ئەرەبلەر بۇنى ئىشلەتمىگەن دەيدۇ. وقال العرب لا تصف السواد بالفقوع. ئەرەب قېرىنداشلارچۇ بۇ ساۋاتنى، قارا دېگەن گەپنى فقوع بىلەن سۈپەتلىمەيدۇ. ئەرەب سۈپەتلىمەيدۇ. العرب لا تصف السواد بالفقوع. ئەرەب سۈپەتلىمەيدۇ، ئەرەبلەر ساۋاتنى فقوع بىلەن سۈپەتلىمەيدۇ. وإنما تصف السواد إذا وصفته بالشدة بالحلوكة ونحوها. ئۇ چوقۇم سۈپەتلەيدۇ. ئۇ ئەرەب قارىنى قاچان سۈپەتلىگەن بولسا، بىر نېمە بىلەن سۈپەتلىمەكچى بولغان بولسا، بىر قاتتىقلىق بىلەن قاتتىق قارا دېگەن بىلەن سۈپەتلىگەن بولمىسىچۇ، ھەلۇكە بىلەن ۋە ئۇنىڭ ئوخشىشى بىلەن سۈپەتلەيدۇ. ئەمما قارىنى پۇقۇ بىلەن سۈپەتلىمەيدۇ. قارىنى ھەلۇكە مانا بىلەن سۈپەتلەيدۇ دەيدۇ. قاپقارا دېگەن ئوخشاش، ئۇنىڭ ئوخشىشى بىلەن. مەسىلەن، دەيسەنكى، دەيدۇ ياكى ئەرەبلەر، فتقول دەيدۇ ئەرەب. نېمە دەپ؟ وأسود حالك. بۇ بولسا ناھايىتى ھالىك، يەنى قاپقارا. قارىكى حالك، بەك تۇم قارا. وحانك، مۇنداق دەيدىكەن-دە، بالحلوكة ونحوها دېگەن نەھۋىھا شۇنى. حانك وحلوك، ھەممىسى قارا دېگەن مەنىنى ئۇقتۇرىدىكەن-دە. وأسود غريب ودجوجي دەپ. بۇ دۇجىجى دېگەن دۇجا دەپ، بارما؟ بىر كەلىمە بار ئەنە. دۇجا. دۇجا دېگىنىچۇ، دۇجۇجى دېگەننى شەدىدۇ سەۋاد، بەك قارا دېگەندەك مەنىدىكەن. ۋە دېمەيدۇ ئەرەبلەر، ولا تقول وأسود فاقع، فاقع دېمەيدۇ ئەرەب، ئۇ، ھېلىقى نېمە، پارقىرىغۇچى قاپقارا دېمەيدۇ. أسود هالك دەيدۇ، يا حانك دەيدۇ. ئەمما أسود فاقع دېمەيدۇ. ئۇ چوقۇم دەيدۇ نېمە دەپ؟ أصفر فاقع دەيدۇ. ئەسۋەدنى سۈپەتلىمەكچى بولغان بولسا، ھالىك، ھانىك دەيدۇ، دەيدۇ. ئەگەر ئەسفەرنى سۈپەتلىمەكچى بولغان بولسا، پاقىئ دەيدۇ. بۇ ئەمدى بۇ نېمىنى، بۇ ئەسۋەدنى پۇقۇ بىلەن سۈپەتلىگەنلىكنىڭ ئۆزى روشەن دەلىلنىڭ قاتارىدىندۇر، تەئۋىلنىڭ خىلاپى بولغان روشەن دەلىلنىڭ قاتارىدىنكى، ئۇنىڭكى «إنها بقرة صفراء فاقع لونها تسر الناظرين» دېگەن ئايەتنىڭكى، ئايەتكە بولغان تەئۋىلنىڭكى خىلاپى بولغان روشەن دەلىلنىڭ قاتارىدىندۇر. ئوچۇق ئاشكارا خىلاپ بۇ. نېمە قىلىش؟ بۇ پاقىئەنى، نېمىنى، بۇ ئەسۋەدنى پۇقۇ بىلەن سۈپەتلەش دەيدۇ. تەئۋىلنىڭ خىلاپى بولغان روشەن دەلىلنىڭ قاتارىدىندۇر. المتأول، تەئۋىل بەرگۈچى، المتأول بأن معناه سوداء شديد السواد. بۇ تەئۋىل بەرگۈچى شۇنىڭ چوقۇم بۇ پاقىئەنىڭ مەنىسى نېمە؟ سوداء شديد السواد. بۇ ھېلىقى قاپقاراڭغۇ، قارا بولغاندىن پەۋقۇلئاددە قارا دېگەنلىك، بۇ تەئۋىلنىڭ خىلاپى بولغان روشەن دەلىلنىڭ خىلاپ، روشەن دەلىلنىڭ قاتارىدىن بۇ، دەيدۇ. بۇنى ئەرەبلەر ھېچقاچاندا، دېمەك، بۇ نېمىنىچۇ، ئەسفەرنى، نېمە بىلەن، بۇ نېمە بىلەن سۈپەتلىمە كەلمىدى دەيدۇ. ھالىك، ھانىك دېگەن گەپ بىلەن سۈپەتلىمىدى. ئەسفەرنى پاقى بىلەن. بۇ پاقى دېگەن ئەسفەرنىڭ سۈپىتى. ئەرەبتىكى ئىستېمالدىكى مۇشۇ دەيدۇ. ذكر الطبري الأقوال في الأشد، وفي قوله تعالى: حتى إذا بلغ أشده وبلغ 40 سنة. يەنى ئاللا تائالانىڭ سۆزىدۇر. حتى إذا بلغ أشده وبلغ 40 سنة. قاچان بۇ شۇنداق ئۆزىنىڭ تا كۈچتۈڭگۈرلۈككە يەتسە، 40 ياشقا ھەم كۈچ قورامىغا شۇنداق كەلسە، يەتسە دېگەن بۇ ئايەتنىڭ ئۆزىدە تىلغا ئالدى ئىمام تابارى بىر قانچە سۆزلەرنى. ذكر الطبري الأقوال في الأشد. حتى إذا بلغ أشده دېگەن ئەشۇد توغرىدا بىر قانچە خىل تىللارنى، بىر قانچە خىل كۆز قاراشنى تىلغا ئالدى دەيدۇ. وهي الأول 33 سنة، وهو قول ابن عباس وقتادة، الثاني بلوغ الحلم، وهو قول الشعبي. 33 ياشمۇ دەپتۇ ئىمام تابارى. ئەشۇد دېگەن ناھايىتى ئۆزى 33 ياشقا كەلسە، ئىنسان شۇ ۋاقىتتا بەدەن قۇرۇلۇشى، ئەقلى ۋە ئومۇمىي جەھەتتىن مۇكەممەل بولىدۇ دېگەندەك قىلىپ، ئەڭ چېكى بىر يەرگە يەتكەن بولغان بولىدۇ، قورامىغا يەتكەن بولىدۇ دەپ مانا دەپتۇ. ئۇ ئىبن ئابباس بىلەن قاتادەنىڭ سۆزى ئىكەن. ئىككىنچىدە، بەلەغ بۇلۇغۇل ھۇلم دېگەن بولدى. قاچان بۇ يەتسە ئۆزى ئەشۇددۇ، ئەشۇددەھۇ دېگەن ئۆزىنىڭچۇ، بالاغەت يەتكەن بولسا دېگەن بولدى دەپتۇ. بۇ شەئبىنىڭ سۆزى ئىكەن. ثم قال معلقا على القولين. ئانىڭدىن كېيىن دېدى بۇ ئىمام تابارى، بۇ بىرىنچى، ئىككىنچى، بۇ ئىككى قەۋلگە تەرجىھ بېرىپ، ۋە ئىككىسىنىڭ بىرسى بىرسىگە، ئىككى قەۋلگە تەئۋىل بېرىپ، ۋە ئىككىسىنىڭ بىرسى بىرسىگە تەرجىھ قىلغان ھالدا دېدى. نېمە دەپ؟ وقد بينا فيما مضى أن الأشد جمع شد. بىز يۇقىرىدا دەپ ئۆتكەنتۇقكى، بىز يۇقىرىدا ئىلگىرى بولغان نەرسە بايان قىلدۇق. بىز يۇقىرىدا، وقد بينا فيما مضى. يۇقىرىدا بىز بايان قىلدۇق، چوقۇم ئەشۇد دېگەن شۇدنىڭ جەمئىسى دەپ. ئۇ شۇد دېگەن ئۆزىنىڭ، وأنه تناهى قوته واستواءه. ئۇ شۇد دېگەن گەپ ئۆزىنىڭ كۈچىدە ۋە ئۆزىنىڭ قورامىغا يېتىشتە ئەڭ بىر چېكىگە يەتتى دېگەن گەپ. بىز بۇنى يۇقىرىدا بايان قىلدۇق دەيدۇ. وإذا كان ذلك كذلك، ئىش ئاشۇ شۇنىڭغا ئوخشاش بولغان بولسا، يەنى شۇد دېگەن گەپ، مەسىلەن، ئۆزىنىڭ كۈچتۈڭگۈرلۈكى، ئۆزىنىڭ قورامىغا يېتىش بولغان بولسا، كان 33 به أشبه من الحلم. 33 ياش ئۇ نېمىگە؟ ئۇ شۇدغا ھىلمىدىنمۇ يېقىنراق بولغان بولىدۇ. ھىلم دېگەن ناھايىتى 15، 16، 17، 18 ئەتراپىدا ھىلم. بەلكىم ئۇنىڭدىن بۇرۇن بولۇشى مۇمكىن بەزى ئىستىقبال ۋاقىتلاردا. ئەمما شۇ 18 بىلەن 15 ئارىلىقىداراق بولسا ھىلم بولىدۇ. بۇ 33 ناھايىتى كۈچتۈڭگۈر، ئەڭ بەدەن قورام جەھەتتە، ئەقلىي جەھەتتە ناھايىتى، ناھايىتى بىر يەرگە يەتكەن بولىدۇ-دە. تولۇق مۇكەممەللەشكەن بولىدۇ ئىنساننىڭكى بەدەن قۇرۇلمىسى. ۋاقىتتا ئەگەر بۇ شۇددىن، شۇد دېگەن گەپ ئۆزىنىڭ قۇۋۋىتىغا، ئۆزىنىڭ قۇرامىغا يەتتى دەيدىغان بولساق، ئىش شۇنىڭغا ئوخشاش بولىدىغان بولسا، 33 ياش دېگەن گەپ ئۇ شۇدغا خېلىمۇ قارىغاندا يۇقىرىراق دەيدۇ. چۈنكى ئىنسان، لأن المرء لا يبلغ في حال حلمه كمال قوته ونهاية شدته. چۈنكى ئىنسان يەتمەيدۇ، ئۆزىنىڭ ئېھتىلام بولغان ۋاقىتتا تېخى ئۆزىنىڭ رەسمىي كۈچتۈڭگۈرلۈك يەتمەيدۇ. ئۆزىنىڭ بەدەن قۇرۇلمىسى، جاھازىنىڭچۇ مۇكەممەللەشكەنلىك يەتمەيدۇ. تېخى ئەمدى تېخى بىر ئاغزى بۇرۇنلىرى مۇنداق بىر بۇرۇت خەت سىزىپ، ئانچە-مۇنچە ساقال ئۈنۈپ، ئۇ بۇ قانداق بولىدۇ؟ ئەمما ئۇ ھېلىقى نېمىگە، كۈچتۈڭگۈرلۈكىگە بۇ يەرگە يەتكەن بولمايدۇ ئۆزى، ئىنسان ھېلىقى نېمە بالاغەت يەتكەن چېغىدا. ھىلم ھالەتتە. فإن العرب إذا ذكرت مثل هذا الكلام فعطفت ببعض على بعض جعلت كلا الوقتين قريبا أحدهما من صاحبه كما قال جل ثناؤه. ئەرەبلەر چوقۇم ئەرەب قاچان تىلغا ئالغان بولسا، مۇشۇ كالامنىڭ ئوخشىشىنى تىلغا ئېلىپتۇ. مەسىلەن، ئەنە بىر-بىرسىگە مۇنداق تىزىيدىغان بىر نەرسىنىڭ ئۆزىنى. مۇنداق قىلىپ، تىلغا ئالغان بولسا، بەزىسىنى بەزىسىگە ئەتىپ قىلسا، ئۇ ئىككىسىنىڭ بىرسىنىڭچۇ، ئۆزىنىڭ ساھىبىدىن بولغان يېقىنراقىنى قىلىدۇ. قىلىدۇ. بۇ ئىككى ۋاقىتنىڭكى ئەڭ ھەر ئىككىلىسىدىن ئۇنىڭ بىرسىنىچۇ ساھىبىغا يېقىنراق قىلىدۇ. قانداقكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دېگەندەك، كما قال جل ثناؤه. نېمە دەپ، إن ربك يعلم أنك تقوم أدنى من ثلثي الليل ونصفه. چوقۇم رەببىڭ بىلىدۇ، ھەقىقەتەن سەن تۇرىسەن، أدنى من ثلثي الليل. تۇرىسەن كېچىنىڭكىچۇ ئۈچنىڭكى ئىككى ھەسسىسىدىن ئازراق ۋاقىت تۇرىسەن. ئۈچنىڭ ئىككى ھەسسىسىدىن ئازراق ۋاقىت تۇرىسەن. ياكى ئۇ كېچىنىڭ تەڭ يېرىمىدا تۇرىسەن، دېدى. ولا تكاد تقول أنا أعلم أنك تقوم قريبا من ساعة الليل وكله، ولا أخذت قليلا من مال أو كله، ولكن تقول أخذت عامة ماله أو كله. فكذلك ذلك في قوله حتى إذا بلغ أشده وبلغ 40 سنة. لا شك أن نسق ال40 على ال33 أحسن وأشبه، إذ كان يراد بذلك تقريب أحدهما من الآخر من النسق على ال15 أو 18. يېقىن بولمايسەن، شۇ، ولا تكاد تقول. مەن، أنا أعلم أنك تقوم. يېقىنمۇ بولمايسەن. مەن بولسام بىلىمەن، چوقۇم سەن تۇرىسەن. ولا تكاد تقول. أنا أعلم أنك تقوم قريبا من ساعة الليل. سەن تۇرىسەن كېچىنىڭكى سائىتى يېقىنراق. مەسىلەن، ياكى ئۇ كېچىنىڭ سائەتنىڭ ھەممىسىگە يېقىنراق دېيىشكە يېقىن بولمايسەن. مەن كېچىنىڭكى سائەتنىڭ ھەممىسىدە، كېچىنىڭ سائىتىدە سائەتنىڭ ھەممىسى تۇرىمەن دەپ ئۇنى دېيىشكە يېقىن بولمايسەن. ولا أخذت قليلا من مال أو كله. ۋە مالدىن بىر ئازغىنە ئالمىدىم يا ئۇنىڭ ھەممىسىنى ئالمىدىم دېيىشكە يېقىن بولمايسەن. لېكىن دەيسەن نېمە دەپ؟ ئالدىم مەن مېنىڭ مېلىمنىڭ ھەممىسىنى يا كۈللىسىنى. مېنىڭ مېلىمنىڭ ئاممىسىنى يا ھەممىسىنى ئالدىم دەيسەن. شۇنىڭغا ئوخشاشتۇر، ئاشۇمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىكى، حتى إذا بلغ أشده وبلغ 40 سنة دېگەن سۆزدە دەيدۇ. شەك يوق، چوقۇم 40نىڭ تىزىلىشى 33كە ياخشىراقتۇر، ئوخشىغۇچاراقتۇر، ئۇنىڭ تۆۋىنىدىن. 15 يا 18 يا مۇشۇ ئېھتىلام، يىللىرىغا قارىغاندا 40، 33كە بولغان ئالاقە مۇناسىۋىتى تىزىلىشى شەك، يېقىن بولۇشىدا بەك ئوخشىشىدا شەك يوق. چۈنكى مەقسەت قىلىندى بۇنىڭ بىلەن ئىككىسىنىڭ بىرسىنىڭكى يەنە بىرىگە، يەنى 40نىڭكى 33كە بولغان يېقىنلىق مەقسەت قىلىنىدۇ. 15 ياكى 18 قارىغاندا دەيدۇ. دېمەك، بۇنىڭدىن حتى إذا بلغ أشده وبلغ 40 سنة دېگەنلىكنىڭ ئۆزى أشده دېگەندىن، 33 دېگەننى مەقسەت قىلىش ناھايىتى كۈچلۈكرەك دەپتۇ. بۇمۇ قۇرئانى كەرىمنىڭ يولىكى نېمە، ئەرەبچە ئىستېمال. ئەرەبلەرنىڭ ئىستېمالىدا مۇشۇكەن. مەسىلەن، بىر نەرسىنى بىر نەرسىگە ئەتىپ قىلماقچى بولغان بولسا، تىزماقچى بولغان بولسا، شۇنىڭ مۇناسىۋىتى بولغان، شۇنىڭ يېقىن بولغان نەرسىنى ئەتىپ قىلىش. ھەرگىز بەشنى، مەسىلەن، 50 ئەتىپ قىلماقچى بولغان بولسا، ئوتتۇرىدىكى 40، 30 ئۇنى تاشلاپ قويۇپ، لاملا، بەشنىڭ ئۇدۇل، 50گە تىزىپ، 50نى يېنىغا ئەكىپ قويۇش ئەمەس. ھەر نەرسە ئۆزىنىڭ يېنىنى ئورنىنى تېپىش كېرەك دېمەكچى-دە بۇنىڭدىن. ئاڭلاشىلغاندا. 50گە يېقىن بولغان، مەسىلەن، 40 ياكى ئۇنىڭدىن تەۋە بولغان 30. ئانىڭدىن كېيىن نۆۋەت، كېيىن بەش بولامدۇ، 10 بولامدۇ؟ بۇنىڭغا كېلىدىغان گەپ. ئۇدۇل بارغان پېتى بەشنى 50لىكلا ئېتىۋېتىشكە بولمايدۇ. 50گە يېقىن بولغىنى، 40 ياكى ئۇنىڭدىن تەۋەرەك بولغىنى 30. ماۋۇ بىر خىل مۇنەسسەق، بىر خىل رەتلىك بولغانغا ئوخشاش. بۇ يېقىن بولغاندەك ئەرەبچە قائىدە، ئەرەبلەرنىڭ ئۇسلۇبى مۇشۇ دەيدۇ، ئەرەب تىلى ئىشلىتىشتىكى. ئۇ يۈزدىن بىز بۇ يەردىكى ئەشۇددەھۇدىن 33نى ئالساق، 33، 40 دېگەنگە بىر ئاز يېقىن بولغاچقا، 15، 18 قارىغاندا يېقىن بولغاندىكىن بىز بۇنىڭدىنچۇ ئەشۇددەھۇدىن ئاشۇ 33 دېگەننى ئالىمىز. بۇ ئەرەبىي ئىستېمالغا قاراپ، ئەرەبلەر مۇشۇنداق ئىستېمال ئىشلەتكەن قاراپ، مۇشۇنى مەقسەت قىلىمىز. بۇ ئىشلەتكەنلىكنىڭ ئۆزىمۇ بىر تەرجىھنىڭ قاتارىدىن بولغان بولىدۇ، دەيدۇ. ئەت-تەرجىھۇ، 12-سى نېمە؟ قاۋائىد تەرجىھنىڭ 12-سى، ئەت-تەرجىھۇ بىسسۇننەتى نەبەۋىيە. سۈننەت نەبەۋىيە بىلەن تەرجىھ قىلىش. لا شەككە ئەننە تەپسىرەن نەبىي ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇقەددەمۇن ئەلا تەپسىرى غەيرىھ. ۋەلاكىن قەد يەكۇنۇ فىن-نۇسۇسى ئىھتىمالۇن فەيەستەنىدۇ المفسر على السنة النبوية لبيان الأقوى منها، ومن ذلك ما ورد في قوله تعالى: يوم نقول لجهنم هل امتلأت وتقول هل من مزيد. ئەمدى بۇ تەرجىھ قىلىشنىڭكى يەنە بىر ئامىلى، 12-سى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتى بىلەن تەرجىھ قىلىش. سۈننەت قانداق دېگەن بولسا، شۇنىڭغا سەللەمنا دەپ سۈننەتنىڭ روھىغا مۇتابىئەت قىلىش. شەك يوق، چوقۇم پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تەپسىرى باشقىلارنىڭ تەپسىرىگە ئەلۋەتتە مۇقەددەم. لېكىن بەزى نەسلەردە بەزى ئېھتىمال بولۇپ قېلىپ قالىدۇ. بۇ مۇپەسسىر سۈننىتى نەبەۋىگە تايىنىدۇ. نېمە ئۈچۈن؟ لبيان الأقوى منها. ئاشۇ مۇپەسسىرچۇ، ئاي نۇسۇسلاردىن ئەڭ كۈچلۈكرەكنى بايان قىلىش ئۈچۈن سۈننەت نەبىگە تايىنىدۇ. ئۇنىڭ قاتارىدىندۇر ئايەت كەرىمدە كەلگەن نەسلەر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىكى، يَوْمَ نَقُولُ لِجَهَنَّمَ هَلِ امْتَلَأْتِ وَتَقُولُ هَلْ مِنْ مَزِيدٍ. بىز يَوْمَ نَقُولُ لِجَهَنَّمَ، دوزاخ ئۈچۈن شۇنداق دەيمىز دەيدۇ. هَلِ امْتَلَأْتِ، ئەم قورسىقىڭ تويدىمۇ، تويدۇڭمۇ سەن؟ دەيمىز. بۇ جەھەننەم دەيدىكى، يەنە بارمىدۇ؟ تېخى تويمىدىم، يەنە بارمۇ؟ دېگەن ئوخشاش. ھەم بۇ يەردە يەنە نېمە بار؟ أورد ابن جرير في معنى قوله تعالى هل من مزيد قولان. بۇ يەردە ئىككى سۆز بار دەيدۇ. ئەي، وتقول هل من مزيد ئىكەن، ھەلنىڭ ئۆزىدە ئىككى سۆز بار دەيدۇ. كەلتۈردى ئىبن جەرىر. ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى ھەل مىن مەزىد دېگەن سۆزنىڭ مەنىسىدە قەۋلەينى، قەۋلانى دەپ قويۇپتۇ، قەۋلەينى، ئىككى سۆزنى كەلتۈردى. الأول أنها بمعنى النفي. بىرىنچىسى ئۇ نەپى مەنىدە دەيدۇ. دەيدۇ ئۇ دوزاخ، نېمە دەپ؟ بىر كۈنىكى دەيمىز بىز دوزاخ ئۈچۈن، قورسىقىڭ تويدىمۇ ئەمدى، ئەي جەھەننەم، ئەي دوزاخ، يەيدىغان بالايىبەتەرنى ھەممىنى يەپ بولدۇڭ، نۇرغۇن مۇشرىك، كاپىر، مۇناپىق، بەدبەختلەرنى ھەممىنى يالاپ يۇتۇپ بولدۇڭ. تويدۇڭمۇ؟ بولدى مەن مۇشۇ دېسە، دەيدىكى، ھەل مىن مەزىد. بۇ نەپى مەنىدە دەيدۇ بۇ يەردە. نېمە دەپ؟ ما مىن مەزىدىن. يوق، ئەمدىچۇ بىر ئارتۇق يەر يوق. ئەمدى قورسىقىم تويدى، قورسىقىمنىڭ بوش يېرى يوق، دەپ، ھەلنى لا مەنىدە دەيدۇ. يوق. ياكى ما مەنىدە بولسۇن مەيلى. لا مىن مەزىد دېگەن بولدى. يوق، ئەم بوش زىيادە مۇنداق نەرسىنى قوبۇل قىلالمايدۇ. ھەم تويىدۇ. لأنها قد امتلأت، چۈنكى ئۇ قورساق چوقۇم تويدى، بۇ جەھەننەمنىڭ قورسىقى، دوزاخنىڭ تويماس بۇ قورسىقى تويدى ئەمدى، دەپ جەھەننەم دەيدۇ، دەيدۇ. ھەم تويدۇم دەپ، ھەم ئالالمايمەن، ھەم قوبۇل قىلالمايمەن دېگەندەك. وكأن قولها هذا من باب التأفف من هؤلاء الكفار الذين ألقوا فيها. خۇددى بۇ جەھەننەمنىڭ بۇ سۆزى، ھەل مىن مەزىد دېگەن، ياق، ھەم زىيادىدىن يوق دېگەن بۇ سۆزى، بۇ تەئەففۇپ بابىدىن، ئاشۇ دوزاخقا تاشلانغان كاپىرلاردىنچۇ تولا يىرگىنىپ كەتكەنلىك بابىدىن. بولدى، ھەم بۇ سېسىق كاپىرلارنى مەن بۇ ئۆز قوينۇمغا ئالغۇدەك بىر يەر قالمىدى، ئەمدى ئۇنداق ماكان يوق بۇلارغا، دېگەندەك بولدى بۇ جەھەننەمنىڭ سۆزى دەيدۇ. الثاني أنها بمعنى الاستزادة. ئىككىنچى خىل مەنىسى، چوقۇم بۇ نېمە، بۇ ھەل بۇ يەردە ئىستىزادە مەن دەيدۇ. ئىستىزادە، ئىستەزيەدە ئەسلىسى. يەنى زادە يەزىدۇ مەندىدە، سەئەلتۇمۇنىنىڭ ھەرپلىرىدىن سىن بىلەن تا كەلدى، تەلەپ مەنىسى ئۇقتۇرۇش ئۈچۈن. ئىستىزادە، ئىستەزيەدە. ئىستىزاد، يەنى ئارتۇق، زىيادە تەلەپ قىلىش. يەنى ئارتۇق يەنە بارمىدۇ دېگەننى تەلەپ قىلىش مەندە. ھەل مىن مەزىد دېگەن يەنە بارمىدۇ؟ قورسىقىم تويمىدى يا، دەپ جەھەننەم ئاينا دەيدۇ، دەيدۇ. وأنها تطلب مزيدا إن كان هناك مزيد. چوقۇم دوزاخ تەلەپ قىلىدۇ بۇ كاپىرلاردىن، يەنى ئارتۇقىنى، ئەگەر ئاشۇدىن ئارتۇق بولغان بولسا، يەنى نۇرغۇن مۇجرىم، مۇشرىك كاپىرلار بولغان بولسا، يەنى يېسەم بولاتتى دەپ ئارتۇقىنى تەلەپ قىلىدۇ. بۇ يەردىكى ھەل ئىستىزاد مەندە دەيدۇ. ھەل مىن مەزىد دېگەن ھەل ئەممانىڭدا ئىستىزاد مەندە مۇنداق دەپتۇ. ورجح الطبري القول الثاني فقال، ئىمام تابارى، ئىبن جەرىر تابارى ئىككىنچى سۆزنى قىلدىكى، بۇ شۇ ھەل بۇ يەردە ئىستىزاد مەنىدە كەلگەنلىكى، نەپى ئەمەس، ئىستىزاد مەنىدە كەلگەنلىكىنى كۈچلەندۈردى دەيدۇ. وأولى القولين في ذلك عندي بالصواب قول من قال هو بمعنى الاستزادة، هل من شيء أزداده. وإنما قلنا ذلك أولى القولين بالصواب لصحة الخبر عن رسول الله صلى الله عليه وسلم بما حدثني أحمد بن المقدم العجلي قال سنا محمد بن عبد الرحمن الطفاوي قال سنا أيوب عن محمد عن أبي هريرة أن رسول الله صلى الله عليه وسلم قال: إذا كان يوم القيامة لم يظلم الله أحدا من خلقه شيئا ويلقى في النار تقول: هل من مزيد؟ حتى يضع عليها قدمه فهناك يملأها ويزوي بعضها إلى بعض وتقول: قط قط. ئىبن جەرىر ئەت-تابارى ئىككىنچى سۆزنىڭكى بۇ ئىستىزاد مەنىدە كېلىدۇ دېگەننى تەرجىھ قىلدىكى دېدى. نېمە دەپ؟ ئىككى قەۋلنىڭكى ئەڭ ئەۋلاراقى بۇنىڭدا مېنىڭ قارىشىمدا ئەڭ ساۋابقا، ئەڭ راستقا، ئەڭ ئەۋلاراقى بىر كىشىنىڭ سۆزىكى دېدى. نېمە دەپ؟ ئۇ ئىستىزادە مەنىلەر، بۇ يەردىكى ھەل مىن مەزىد دېگەن ھەل ئىستىزادە مەنىلەرنى، يەنى بارمىدۇ دېگەندەك مۇنداق مەنا بىلەن كەلدى دېگەن ئادەمنىڭ سۆزى مېنىڭ كۆز قارىشىمدا ئەڭ ھەق يېقىنراق، ئىككى قەۋلنىڭ ئەڭ ئەپزەل ۋە ئەۋلاراقى دەيدۇ. يەنى مەنىسى، ھەل مىن شەيئىن ئەزدادۇ. يەنى بىر نەرسە دەپ قاپ قالسام، يا بىر نەرسىنىڭكى زىيادە قىلىمەن، يەنى بارمىدۇ دەپ دەيمەن دېگەن مەنىدە بۇ دەيدۇ. ھەل مىن شەيئىن ئەزدادۇ. يا بىر نەرسە بارمىكى، مەن زىيادە ئارتۇقلۇقىنى تەلەپ قىلىمەن دېگەندەك، يەنى تەلەپ قىلىپ قالسام بىر نەرسە بارمىدۇ دېگەندەك مەنىدە بۇ دەيدۇ. ۋە چوقۇم دېدى ئاشۇنى، ۋە چوقۇم دېدۇق بىز ئاشۇنى. وإنما قلنا ذلك، بىز نېمە دېدۇق؟ أولى القولين بالصواب. چوقۇم دېدۇق بىز ئاشۇنى، ئىككى قەۋلنىڭكى مۇشۇ ساۋاب ھەققە ئەڭ ياخشىراقى، ئەڭ ئەۋلاراقى دېدۇق. نېمە ئۈچۈن؟ دەلىل نېمە دېسە، خەۋەر دۇرۇس بولغاچقا، خەۋەر سەھىھ بولغاچقا، ھەدىس سەھىھ بولغاچقا، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن بىر ھەدىسنىڭكى، ھەدىس رىۋايەت قىلغانتى ماڭا ئەھمەد ئىبنۇ، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ھەدىس بايان قىلىپ بەردى، ماڭا ئەھمەد ئىبن مۇقەددەم ئەجەلى دەيدۇ. دېدى بۇ كىشى ھەدىس بايان قىلىپ بەردى، مۇھەممەد ئىبن ئابدۇرراھمان تاففاۋى دېدى ئۇ كىشى. ھەدىس بايان قىلىپ بەردى ئەييۇب، ئەييۇب مۇھەممەدتىن، مۇھەممەد ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن. چوقۇم، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدىم دەپ، قاچان قىيامەت كۈنى بولسا، ئاللا بىر كىمگىچۇ ئۆز مەخلۇقاتلىرىدىن بىر كىمگە زىيان، نېمە قىلمايدۇ، زۇلۇم قىلمايدۇ دەيدۇ. إذا كان يوم القيامة. ئەمما يەردە كانا ئەپئال ناقىس ئەمەس مانا، ئەپئال تام دېگەن گەپ بار. شۇ يەردە خەبىرى يوق. بۇ كانا ئەگەردە بۇ نېمە، پېئىل ناقىس بولغانلاردا، ئىسمى ۋە خەبىرى بولغان بولاتتى. ئەمما يەردە پېئىل ناقىس ئەمەس، پېئىل تام. بۇ پېئىل تام ۋاقىتتا، ئىسمى خەبىرى دېيىلمەيدۇ، ئۇ پائىل بولغان بولىدۇ. ئۇ ۋەقە ياكى ۋەجەدە مەن بولغان بولىدۇ. مەن يەردە إذا كان يوم القيامة دېگەنلىك بولسا، إذا وقع يوم القيامة دېمەكچى مەنىدە. بۇ پېئىل تام مەنىسى. قاچان يۈز بەرسە، قىيامەت كۈنى يۈز بەرسە، زۇلۇم قىلمايدۇ ئاللا تائالا. ئۆزىنىڭ مەخلۇقاتلىرىدىن ھېچ بىر نەرسە زۇلۇم قىلمايدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئانىڭدىن قانداق قىلىدۇ؟ ئۇ نېمە قىلىدۇ؟ ويلقى ياكى يلقي في النار. ئۇ بىر كىشىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دوزاخقا ئاتىدۇ. ئاللا ئۆزىنىڭ مەخلۇقاتلىرىدىن ھېچقانداق بىر كىمگە زۇلۇم قىلمايدۇ. ئەمما شۇ زۇلۇمغا لايىق بولۇپ قالغانلارنى قانداق قىلىدۇ؟ ئۆزى زۇلۇمنى ئۆزى كەسىپ ئەتكەن، ئۆزى قىلغان، مۇشۇ دۇنيادا ئاشۇ زۇلۇم، جىنايەت، ئۇ بۇنى بوينىغا توشۇپ، ئۇ دۇنياغا ئاپارغان، گۇناھ مەسىيەت ئىشلەش ئارقىلىق ئۇ دۇنياغىچۇ ئۆزى تۇتۇشۇپ ئاپارغان زۇلۇمنى، مۇشۇنداق زالىملارنى ئۆزى دوزاخقا ئاتىدۇ. دەيدۇ ئۇ ۋاقىتتا، ھەل مىن مەزىد دەيدۇ. دەيدۇ ئۇ دوزاخ، شۇ ۋاقىتتا يەنە بارمىدۇ دەيدۇ. ھەتتا قويدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ دوزاخقا ئۆزىنىڭ قەدىمىنى قويدى، بۇ دوزاخقا يەنە بارمىدۇ دەپ قىلسا تويمىغاندىن كېيىن، بالايىبەتەر پۈتۈن مۇجرىملارنى يۈتكەندىن كېيىن قويدى، فەھۇنالىكە يەملەئۇھا. شۇ ۋاقىتتا توشقۇزدى، تويغۇزدى ياكى ئاللا، ئۇ ئاللانىڭ قەدىمى، ئۇ دوزاخنىچۇ ئاللا تويغۇزىدۇ. بولمىسا بارمۇ دەپ پۈتۈن، شۇ ئاغزىنى ئېچىپ، يەنە ماڭا بارمۇ، يەيدىغان گۇناھكارلار، كاپىرلار، مۇجرىملار بارمۇ دەپ تۇرىدۇ. ۋە قاتلايدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ۋە يەزۋى، قاتلايدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دوزاخنىڭ بەزىسىنى، بەزىسىگە قەدىمىنى ئۈستىگە قويغاندىن كېيىن قاتلىۋاتىدۇ، دوزاخنىمۇ قاتلىۋاتىدۇ دەيدۇ. ۋە دەپ كېتىدۇ ئۇ دوزاخ ئاۋاز چىقىرىپ قاتلىغاندىن كېيىن قاتتىق، قاتتىق قىلىپ خۇددى بىر نەرسە مۇنداق بىز ھېلىقى بىر قېتىپ كەتكەن تېرە ياكى مۇنداق بىر نەرسە بىر قاتلىماقچى بولغان بولساق، تاراق تۇرۇق مۇنداق ئاۋاز چىققانغا ئوخشاش جەھەننەمچۇ قاتتىق، قاتتىق قىلىپ كېتىدۇ دەيدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈستىگە دەسسەپ قاتلىغاندىن كېيىن. ثم قال بعد أن سرد غير هذا الخبر، ففي قول النبي صلى الله عليه وسلم: لا تزال جهنم تقول هل من مزيد، دليل واضح على أن ذلك بمعنى الاستزادة لا بمعنى النفي، لأن قوله لا تزال دليل على اتصال قول بعد قول. ئانىڭدىن كېيىن دېدى، مۇشۇ خەۋەرنىڭ باشقىسىنى نەقىل كەلتۈرگەندىن كېيىن، كىم؟ بۇ ئىمام تەبەرى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ لا تەزالۇ جەھەننەمۇ تەقۇلۇ دېگەن مۇشۇ سۆزلەر دەيدۇ. لا تەزالۇ جەھەننەمۇ تەقۇلۇ ھەل مىن مەزىد دېگەن مۇشۇ سۆزىدە روشەن دەلىل بار. شۇنىڭدا روشەن دەلىل باركى، چوقۇم ئاشۇ يەردىكى بۇ ھەل، ھەل مىن مەزىدتىكى ھەل. ئىستىزادە مەنىسىدە دېگەن روشەن دەلىل بار. ئەمەس، نەپى مەنىسىدىن ئەمەس دەيدۇ. چۈنكى ئاللا، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ لا تەزال دېگەن سۆزى دەلىلدۇر. بىر نېمە بولۇۋاتىدۇ؟ بىر قەۋلنىڭكى، قەۋلدىن كېيىن قەۋلنىڭ، ئارقىمۇئارقا مانا دەۋاتىدۇ. ھەمىشە بولدى مۇشۇ دوزاخ. نېمە دەپ؟ يەنە بارمىدۇ؟ يەنە بارمىدۇ؟ يەنە بارمىدۇ دەپ، ئاشۇ بىر قاتار دېمەي، قەۋلەن بەئدە قەۋل. بۇ قەۋلنىڭ ئارقىمۇئارقا دەۋاتقانلىقىغا، يەنە مەن تويمىدىم، يەنە بارمىدۇ دېگەنلىكىچۇ دەلىل بار. ئۇ دەلىل قايسى؟ لا تەزال دېگەن كەلىمە. بۇنىڭغا قارىغاندا بۇ يەردىكى ھەل مىن مەزىدتىكى ھەل نەپى مەنىسىدىن ئەمەس، بەلكىم بۇ ئىستىزادە مەنىسىدىن، يەنە بارمىدۇ دېگەن مۇشۇ مەنادا دەيدۇ. 13-، ئەت-تەسىسۇ ئەۋلا مىنەت-تەئكىدى. ئەمدى بۇ تەسىس ئەۋلادۇر تەكىدتىن. تەسىس دېگەن بىر نەرسىنى يېڭى قۇرۇش، قۇرۇش. تەكىد دېگەنچۇ، ھېلىقى بۇندىن بۇرۇن قۇرۇلۇپ بولغاننىڭ ئۈستىگە قۇرۇلۇش ياكى ئۇنى كۈچلەندۈرۈش، تەكىد دېگەن شۇ. مەسىلەن، بۇ بۇنى تەكىتلىدى، مۇئەككىد، مۇئەككەد دېگەن ئىككىسى بىر نەرسە ۋاقتى كەلسە. بۇ ھېلىقى، يېڭى بىر نەرسە ئىپادىلىگەنلىك بولمايدۇ. تەسىس ياخشىراقتۇر تەكىتتىن دەيدۇ. المراد بهذه القاعدة أن الكلام إذا دار بين التأسيس والتأكيد حمل على التأسيس. قاچان گەپ سۆز تەسىس بىلەن تەكىت ئارىلىق ئايلىنىپ قېلىپ قالسا، قايسىغا ھەملە قىلىمىز دەپ مۇنداق بىر ئايلىنىپ قېلىپ قالسا، قانداق قىلىنىدۇ؟ ھەملە قىلىنىدۇ كالامنى، تەسىسكە ھەملە قىلىنىدۇ. گەپنى يېڭى بىر مەزمۇنغا قۇرۇلىدۇ ئۇنى. كونا، مۇئەككەدنىڭ ئۈستىگە ئەمەس، كونا ھېلىقى بۇنىڭ بۇرۇلۇپ بولغان، دېيىلىپ بولغان، قىلىنىپ بولغان ئۈستىگە ئەمەس، يېڭىدىن بىر كالامنىڭ ئۈستىگە قۇرۇلىدۇ دەيدۇ. ومن أمثلة هذه القاعدة قوله تعالى: من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون. بۇ قائىدە مىساللىرىنىڭ قاتارىدىندۇر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىكى، كىمكى ئەر بولامدۇ ياكى ئايال بولامدۇ دۇنيادا ياخشى ئەمەل، ياخشى ئىشلارنى قىلغان بولسا، ئۇ مۇئمىنلام بولۇپ، مۇئمىن ھالىتىدە ئۆلۈپ كەتكەن بولسا، بىز ئۇنى، ئۇ مۇئمىن بولغان بولسا، بىز ئۇنى ناھايىتى گۈزەل، ياخشى، خاتىرجەملىك، بەرىكەتلىك مانداق بىر ياشىتىمىز. ۋە بىز ئۇلارغىچۇ، يەنى ئۇلارنىڭ ئەجرىنىچۇ، ئۇلارنىڭ قىلغان ئەتكىنى قارىتا ئەڭ گۈزەل رەۋىشتە ياخشى ئىشلار بىلەن ئۇلارنىڭ ئەجرىنى بېرىپ مۇكاپاتلايمىز دەپ. ئۆلىمالار ئۈچۈن، بۇ ھايات تەييىبە ھەققىدە، فلنحيينه حياة طيبة دېگەن، ھايات تەييىبە دېگەن گەپنىڭ ئۆزىنى مەقسەت قىلىشتا ئۆلىمالار ئۈچۈن ئىككى خىل سۆز بار ئىدى. الأول أنها في الدنيا. بىز ئۇنى ياشىتىمىز، دۇنيادا ياشىتىمىز دېگەن بولدى، دەپتۇ. بىرىنچى. الثاني أنها في الآخرة بدخول الجنة. ئىككىنچى چوقۇم ئۇ ئاخىرەتتە جەننەتكە كىرگۈزسۇن، ھاياتى تەييىبە، ياشىتىمىز گۈزەل، خاتىرجەملىك، ھۇزۇرلۇق، كۆڭۈللۈك، مۇشۇنداق ياشىتىمىز دېگەن بولدى دەپتۇ. فإذا قيل بالقول الأول كان تأسيسا. قاچان بۇنىڭچۇ بىرىنچى قەۋلىگە قاچان دېيىلسە قەۋل ئەۋۋەلگە، فإذا قيل، قاچان قايىل بولۇنسا ياكى بىرىنچى قەۋلگە قايىل بولۇنسا بولىدۇ، بۇ تەسىس بولىدۇ. ھاياتى دۇنيادا ياشىتىمىز دەپ قېلىپ قالسا، بۇ تەسىس بولغان بولىدۇ. بۇ يېڭى بىر ئۇقۇم بولغان بولىدۇ بۇ. وإذا قيل بالثاني، قاچان ئىككىنچى قەۋلگە قايىل بولۇنسىكى، بىز ئاخىرەتتە مانداق ياشىتىمىز، جەننەتكە كىرگۈچىلەرنى دېيىلىپ قېلىپ قالسا، تەكرار بولۇپ قالىدۇ. چۈنكى ئاخىرەتتە مانا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دېدى، ولنجزينهم. ئەلبەتتە بىز ئۇلارنىچۇ، ئۇلارنىڭ دۇنيادا قىلغان ئەتكەن ئېتىقادىي كۆز قاراش ۋە ئەمەلىي ھەرىكىتىگە يارىشا قىلغان ئەتكىنىنىڭ، شۇنىڭ مۇقابىلىدا ئەڭ گۈزەل، ئەڭ ياخشى، چىرايلىق رەۋىشتە ئەڭ ياخشى بولغان نەرسىلەر بىلەن ئۇلارنىڭ ئەجىر مۇكاپاتىنى بېرىمىز، مۇكاپاتلايمىز دېگەندىكىن، بۇ فلنحيينه حياة طيبة، بۇ ئەگەر بۇنىڭدا ئىككىنچى خىل كۆز قاراش بولۇپ قېلىپ قالساق، بۇ بۇنىڭكى نېمىسى بولۇپ قېلىپ قالىدۇ؟ تەكىت بولۇپ قالىدۇ دەيدۇ. قاچان قايىل بولۇنسا، ئىككىنچى خىل كۆز قاراشقا قايىل بولۇنسا، بولىدۇ، تەكرار بولىدۇ. چۈنكى كەلدى-دە، بۇ فلنحيينه حياة طيبة دېگەن گەپتىن كېيىن، بۇ ئايەت، بۇ جۈملىدىن كېيىن، ئايەت كەرىمدىن كېيىن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ولنجزينهم أجرهم دېگەن ئايىتى كەلدى-دە، ئىككىسىنىڭ مەزمۇنى بىر بولۇپ قېلىپ قالىدۇ. يەنى بۇ ئاخىرەتتە دېگەن بولۇپ قالىدۇ. بۇنىڭ بۇ تەكىت بولۇپ قېلىپ قالىدۇ. ئۇنىڭ ئۈستىگە، ئۇنىڭ ئۇ ۋەجدىن ئەۋلا، فالأول أرجح. يەنى بىرىنچىسىگە تەسىس قىلغانلىق، تەكىت قىلغانلىقتىن سەل كۈچلۈكرەك. دۇنيادىمۇ ياخشى ياشىتىمىز، ئاخىرەتتىمۇ بۇ ياخشى، سالىھ، مۇشۇ ياخشىغىنى قارىتا دۇنيادا مۇشۇ بىر نەچچە يىللىق ناھايىتى ئېسىل، ناھايىتى پاكىز ياشىغىنى قارىتا، ئىتائەت قىلىپ ياشىغىنى قارىتا بىز ئۇ دۇنيادىمۇ ناھايىتى ئۇنىڭغا ياخشى مۇكاپات بېرىمىز. مانا دېگەن بولدى. بۇ ۋەجدىن، بۇ ھاياتى دۇنيا دېگەن گەپ، ھاياتەن تەييىبە دېگەندىن، ھاياتى دۇنيا مەقسەت دېگەنلىكىمىز كۈچلۈكرەك. بۇنى نېمە، ئاخىرەتلىك ھايات، جەننەت كىرگۈچىلەرنى دېمەي دەيدۇ. جەننەت كىرگۈزمەن دېسە، ئاخىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ۋەلەنەجزىيەننەھۇم، بۇ يەردىمۇ دېگەن ئەنە. تەئەسسۇپ قىلىپ، نېمە بولۇپ قالىدۇ، بۇ تەكىت بولۇپ قالىدۇ، ئەگەر ئۇنداق دېمىگەندە دەيدۇ. وفي قوله تعالى: كل قد علم صلاته وتسبيحه والله عليم بما يعملون. بۇ ئايەت كەرىمدىمۇ للعلماء في ضمير الفاعل المحذوف في قوله قد علم كل، كل قد علم صلاته وتسبيحه قولان. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ئايەت كەرىمىدە كل قد علم صلاته وتصبيحه والله عليم بما يعملون دېگەن مۇشۇ ئايەت كەرىمىدە ئۆلىمالار ئۈچۈن مۇشۇ مەھزۇپ بولغان پائىل مەھزۇپنىڭكى زەمىرىدە كل قد علم صلاته وتسبيحه دېگەن پائىل مەھزۇپنىڭ زەمىرىدىچۇ ئىككى سۆز بار دەيدۇ. قايسى پائىل مەھزۇپ؟ كل قد علم هو صلاته دېگەن شۇ علمنىڭ تېگىدىكى زەمىر، پائىل مەھزۇپ. بۇنىڭدا كىمگە قايتىدۇ بۇ زادى؟ بۇ ناماز ئوقۇغۇچىغا قايتامدۇ، ئاللاغا قايتامدۇ دېگەن ئىككى خىل كۆز قاراش بار دەيدۇ. الأول أنه يرجع إلى المصلي والمسبح. بىرىنچى، چوقۇم ھەر بىرى، كل قد، ھەر بىر ئىنسان، ھەر بىر مۆمىن مۇسۇلمان چوقۇم بىلدى. ئۇ مۇسۇلمان ئۆزىنىڭ سالات تەسبىھنى بىلدى. بۇنىڭغىمۇ ئېھتىمال بار. ياكى ھەر بىر مۆمىن مۇسۇلمان چوقۇم بىلدى، چوقۇم بىلدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ ھەر بىر مۇسۇلماننىڭ نامىزىنى ۋە تەسبىھىنى بىلدى. بۇنىڭغىمۇ ئېھتىمال بار دەيدۇ. مۇسەللى ۋە مۇسەببىھقىمۇ قايتىدۇ. بىرىنچى كۆز قاراش. ئىككىنچى، أنه يرجع إلى الله سبحانه وتعالى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قايتىدۇ. مۇنداق دەپتۇ. والأول أرجح بناء على هذه القاعدة. بىرىنچىكى، مۇسەللى بىلەن مۇسەببىھقا قايتىدۇ دېگەن گەپ جانلىقراق، كۈچلۈكرەك. چۈنكى نېمە ئۈچۈن دېگەندە، چۈنكى لأن القول الثاني يكون من باب التكرار. چۈنكى بۇ ئىككىنچى سۆز بولۇپ قالىدۇ، بۇ تەكرار بابىدىن بولىدۇ. فيكون قوله تعالى والله عليم بما يعملون مؤكدا للجملة السابقة. بۇ نېمە ئۈچۈن تەۋكىد بولۇپ قاپ قالىدۇ دېگەندە، چۈنكى ئىككىنچى سۆز، بۇنىڭغا ئەگەر بۇ ئاللاھقا بارىدۇ، كل قد علم صلاته وتسبيحه دېگەن، قد علم، كل قد علم صلاته وتسبيحه نىڭ تېگىدىكى علم بولغان زەمىر پائىل مەھزۇپ. ئەگەر بۇ ئاللاغا قايتىدۇ دەپ قىلىپ قاپ قالساق، بۇ تەكرار بابىدىن بولۇپ قاپ قالىدۇ. ھەرگىز تەسىس بولمايدۇ دەيدۇ. قانداق تەكرار بابىدىن بولىدۇ دېسە، بولىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ والله عليم بما يفعلون دېگەن سۆزى يەنە بار يەردە بار دەيدۇ. ئاللا ھەم ئۇلار قىلغان ئىشلارنى بىلىپ تۇرىدۇ دەپ تۇرسا، يەنە ئايەتتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ مۇسەللىنىڭ نامىزىنىمۇ، تەسبىھىنىمۇ بىلىدۇ دېگەنلىك، بۇ يەردىمۇ عليم بما يعلمون، أو قد علم صلاته بما يفعلون، والله عليم بما يفعلون. بۇ يەردىمۇ عليم، يۇقىرىدىمۇ قد، كل قد علم صلاته. ۋە علمنىڭ تېگىدىكى ھۇ زەمىر پائىل مەھزۇپ، ئاللاغا قايتىدۇ دەپ قاپ قالساق، ما تۆۋەندىمۇ ئاللا ئۇلار قىلغان ئىشنى بىلىدۇ دەپ تۇرۇۋاتقان تۇرسا. ئۇ يەردىن بىلىدۇ دېسەك، بۇ يەردىن بىلىدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دېسە، بۇ ھېلىقى تەكرار بولغان بولۇپ ياكى تەكىتلىگەن بولۇپ قاپ قالىدۇ. بۇ تەكرار قىلغاندىن بىر نەرسىنىڭ ئۆزىنى ئەلۋەتتە تەسىس قىلغان ياخشى. بىر نەرسە ھېلىقى قايتا قىلغاندىن بىر قاتار قىپلىكلا قۇتۇلغان ياخشى دەيدۇ. بىر ئۆي سالماقچى بولسۇن، ئۆينى ھېلىقى يېڭى بىر يەرگە سالغان ياخشى دېگەندەك بار، ئوچۇق بىر يەرگە. ئۆينى بىر، ئۆينى بۇزۇپ، ئۇنى، بىر نېمە قىلىپ، چۈگۈپ، قايتا ئۇنىڭ ھېلىقى لاقا-لۇقىلىرىنى يىغىشتۇرۇپ، ئاناندىن كېيىن ئۆي سالغاندىن، ناھايىتى بارلىكىلام، نەق ئوچۇق يەرگىلىكىلام، يوق يەرنىڭ ئۆزىگە، ئوچۇق مەيدانغىلا، مۇنداق ما ئۆي سالغان ياخشى دېگەندەك. مەسىلەن، تەسىس تەكىتتىن ياخشى. ئەگەر بۇنى، ئاشۇ، بۇنى ئەگەر ئىككىنچى قەۋلدىكى بۇ زەمىر، قد علم صلاته دېگەن علمنىڭ تېگىدىكى زەمىر، ئاللاغا قايتىدۇ دەپ قىلىپ قالساق، بۇ تەكرار بولۇپ قاپ قالىدۇ ياكى تەۋكىد بولۇپ قاپ قالىدۇ، تەسىس بولمايدۇ. ئۇ ۋەجىدىن بۇ يەردىچۇ، بۇ تەسىس قىلىش، تەكىت قىلىشتىن ياخشى دەيدۇ. نېمە ئۈچۈن تەسىس بولۇپ قالىدۇ دېسە، بۇ يەردە تېگىدىكى ئايەت بولغاچقا. بۇ ئايەت تېگىدىكى ئايەتمۇ والله عليم بما يفعلون. ئاللا ئىنسانلار قىلغان نەرسىنى بىلىپ تۇرغۇچى دېگەن بولغاندىن كېيىن، بۇ يەردە يەنە ئاللا ئۇ ئىنسانلارنىڭ نامىزىنى، تەسبىھىنى بىلىدۇ دېيىش، دېگەندىن ھەر بىرى كل واحد من المسلمين، كل دېگەن بۇ يەردە تەنۋىن مۇزاپۇن ئىلەيھدىن ئىۋاز. ئۇ مۇزاپۇن ئىلەيھ قايسى؟ كل واحد من المسلمين. ھەر بىرى مۇسۇلمانلاردىن بولغان ھەر بىرى چوقۇم بىلدى، ئۇ ھەر بىرى ئۆزىنىڭ نامىزىنى ۋە ئۆزىنىڭ تەسبىھىنى. مانا دەپ بۇ، مۇسەللى يا مۇسەببىھ قايتىش ئاللاغا قايتقاندىن ياخشىراق. ناھايىتى نېمە، ئەفزال دەيدۇ-دە. بۇ تەۋكىد ياكى تەكراردىن.